الي الي منهنجا ماروئڙا، او منهنجا جهانگيئڙا، او منهنجا سانگيئڙا. اي ماما دنيا پريشان لڳي پئي آهي، 400 روپيا ليٽر پيٽرول لڳو پيو آهي، جنگ لڳي پئي آهي، آمريڪا وارا ڪڏهن پاڪستان پيا اچن، وري ايران وارا پاڪستان وڃن پيا، اچ وڃ لڳي پئي، فيصلو ٿئي ئي ڪونه ٿو. اري فيصلو نه ٿو ٿئي ته پوء اهي فيصلو ڪرڻ وارا آهن ئي ڪونه، اهو جيڪو ڊم آهي نه ڊم، ان کي جيڪو سو ماڻهو ڇا ڪري ٻڌايو، ٺوشا هجن. ٺوشا نه هجن، ان سان مون فون تي ڳالهيو، رات مون ان کي فون ڪئي. تو فون ڪئي آ؟ پوء ڇا چئين؟ ان کي مون چيو، مون چيو ڀاء تو فيصلو هڪڙو ئي ماڻهو ڪندو. ها. چي ڪير؟ ها. مون چيو منهنجو مامو فيصلو ڪندو، اسان جي ڳوٺ ۾ جيڪو واٽر بند ٿيندو آهي نه، ها. ٻني جو ماما کولائيندو، تون کولائيندين نه؟ ها پوء اهو فيصلو ته آئون ئي ڪندو ها نه، آهيان. ٻڪري چوري ٿي سلوء جي اها ڪير ورائيندي؟ ها، مون ورائيندي. ورائيندي، ها. وڏا وڏا فيصلا ڪندو آهين نه؟ بلڪل ئي، پوء اهو ڊم جيڪو سو اها ڳالهه مڃي؟ ها، ڊم مون کي چيو. ها، ڇا چئين؟ چي مامي کي مامي ڪونه مڃي، اسين ڇا مڃينداسين؟